سرخط مهمترین خبرها. بزرگمهر یوروف را 10 سال دیگر زندانی کردند. قرار بستن رادیو آزادی در قرقیزستان بکار شد. استفاده رقم‌های قید دولتی قلبکی جوابگری جنایی خواهد داشت. روز بخیر بیننده های عزیزی، برنامه نوید بامدادی امیدوارم خوبید و ما رو تماشا دارید. امروز 13 ایول است. دادگاه شهری وحدت بزرگمهر یوروف ادوکاتی زندانی را با جرم قلابی در حجم مخصوص کلان با 10 سال دیگری زندان محکوم کرده است. مرافعه روز 10 ایول تحت رئیست دادرس دادگاه شهری وحدت در بازداشتگاه رقم 1 پایتخت برگزار شده است. نزدیکان ادوکاتی زندانی میگن مرافعه بدون حضور آنها گذشت، اما مقامات دادگاه شهری وحدت با زنگ‌های مو و درخواست رادیو تصدیق این خبر پاسخ ندادند. جمشید یوروف برادر بزرگمهر یوروف و مسئول بنیاد بزرگمهر در صحبت با رادیو آزادی این حکم را بی‌رحمانه نامید. نسبت بزرگمهر یوروف بر اساس شکایت حسن حسنوف یک زندانی محبس وحدت پرونده نوی قلابی کشیده بودند. بزرگمهر یوروف سال 2015 بازداشت و با اتهام قلابی، ساختکاری و تحقیر نماینده حاکمیت و 28 سال زندان محکوم کردند. حامیان حقوق یوروف را زندانی سیاسی مینامند و از مقامات تاجیکستان طلب دارند که آزاد شود، ولی مقامات بودن زندانی های سیاسی را در کشور رد می کنند. دادگاه شهر بیشکک سازش آشتی میان آزادتک مدیا بخش قرقیزی رادیو آزادی با وزارت فرهنگ، اطلاعات، ورزش و سیاست جوانان قرقیزستان را تصویب کرد. بر اساس قراری که روز 12 ایول گرفته شد، همه بحث‌های دادگاهی قطع کرده شده، سامانه‌های بسته شده بخش قرقیزی رادیو آزادی دسترس می‌گردند. بحث دو طرف بر سر یک برنامه ویدیویی است که در رابطه با نزاع در مرز تاجیکستان و قرقیزستان بخشیده شده است. با باور مقامات قرقیزستان در این برنامه بیشتر موقع تاجیکستان بازتاب یافته است. بر اساس سازش حاصل شده این ویدیو دیگر در سامانه‌های رادیو آزادی دسترس نخواهد بود. بحث میان وزارت فرهنگ و اطلاعات قرقیزستان با آزادتک مدیا از ماه اکتبر سال گذشته به این طرف ادامه دارد. سازمان‌های حامی حقوق عملی مقامات قرقیز را فشار به آزادی سخن نامیدند. در تاجیکستان استفاده رقم‌های قید دولتی قلبکی جنایت دانسته می‌شود و ساکنان را برای این کار از آزادی محروم خواهند کرد. در این باره وبسایت وزارت کارهای داخلی تاجیکستان اطلاع داده است. در رابطه با حالت‌های استفاده بردن رقم‌های قید دولتی قلبکی گروه کاری تأسیس یافته است. با اطلاع منبع این گروه تغییر الوه‌ها با کدکس جنایتی تاجیکستان را تهیه می‌کنند که طبق آن تیار کردن، صاحب شدن و نگاه داشتن، انتقال دادن، تبلیغ رقم‌های قلبکی، اداره ماشین با رقم قید دولتی بیگانه یا رقم‌های قلبکی جنایت حسابیده شخص به جوابگری جنایتی کشیده شده از آزادی محروم کرده می شود. این تصمیم در حالی است که اخیراً مقامات خبر دادند که گروه متشکل جنایی متهم بر بودن شهرت اسمت اللهیف معاون اول رئیس اوریون بانک در تاجیکستان با رقم‌های تقلبی می‌گشتند. چه در میدان و چه در روی یخ هاکی بازی گروهی ورزش است که با چاوگان و یا توپچه صورت گرفته مقصد آن به دروازه حریف زدن آن میباشد و این نوع ورزش نیروی زیاد طلب می‌کند. در شهر بوستون ایالات متحده آمریکا بازیگران دارای امکانیت‌های محدود در عربچه‌های برقی این نوع ورزش را تجربه کردند. گزارش صدای آمریکا را فیروز قاسموف کارآموز بخش تاجیکی رادیو آزادی تقدیم می‌کند. مقصد عادی است، گل زدن، ولی این به گفتن آسان است. این فریبنده است. توپ در یک ثانیه از دست می‌رود. مارلی رابینسون درباره وولت هاکی میگوید که این یک نمود نسبتاً نوی ورزش در ایالات متحده آمریکا است. وولت هاکی یک نمود هیجان بخش و سازگار ورزشی 3-3 برای شخصان جسماً معیوب می باشد. آن را در تالار بازی می کنند و در بیرون میدان یخ هم دارد و آن به اندازه زیاد آمیخته هاکی روی یخ یا چوگان بازی است. مرکز غیر تجارتی بوستون این مشغولیت را تشکیل کرد که در آن بازیگران کرسی مخصوصی تحریزی شده محرکدار را استفاده می‌برند که به زمین پس است و با پولت نصب شده اداره می‌شود. این یک راه خوب است که از تن خود یک قوه به دست آورید و یگان بازی جسمانی کنید. بازگشت به ورزش خیلی عجیب بود. استفاده برندگان عربچه‌های معیوبی امکانات زیادی ندارند. این مخصوصاً با کلونسولون داخل دارد. میگوید لونا هیوارد که منفعت‌های ورزشی سازگار با معیوبان را تحقیق می‌کند.
вақте ба воя мерасед ва ё аз синни кӯдакӣ ва ғамхории волидайн мебароед ва ҳамчун як калонсол ҳаёти мустақилонаро сар мекунед, имконияти иштироки шумо дар варзишҳои созгор хеле кам аст, махсусан агар дар сатҳи баландтар набошед ва дар бозиҳои панамрикоӣ ё баъзе намудҳои созгори сатҳи олимпӣ иштирок намекарда бошед. мушакҳои сутумӯҳраи Робинсон беҳисанд, ки ин як шакли дистрофияи мушак аст. аз ин рӯ барои ман ин як варзиши хеле хуб аст, зеро он аслан қувваи болоии баданро талаб намекунад. ба шумо танҳо лозим аст, ки пултро идора карда тавонед. пеш аз бозии волтхокей, Дези Форте аз замони хатми мактаби миёна ба варзиш машғул набуд. барои ӯ бозӣ талаботи муайяни суръатро қонеъ мекунад. курсии барқии ман ҳадди аксар 6 мил дар як соат ҳаракат мекунад, ки ин тез аст, аммо ин курсиҳо имконияти бештар аз 9 мил дар як соат ҳаракат карданро доранд, ки ин боз ҳам тезтар аст ва онҳоро хеле тез мешавад чархонд. аз ин рӯ дар майдон будан дар ҳақиқат як озодӣ аст. барои бозигарон ин на танҳо имкони ворид шудан ба бозӣ, балки сохтани як ҷомеа аст, мегӯяд мураббӣ Дилан Ҳоган. чизе ки ин медиҳад дар бисёр ҷойҳои дигар вуҷуд надорад ва он барои бозигарони маъюб фазоҳои нав мекушояд то бо одамони ба худ монанд муошират кунанд, одамоне ки ҳамин хел аз бисёре аз ин ҷойҳои умумӣ берун мондаанд. ман волт ҳокейро дӯст медорам, зеро ин ягона шуғлест ки ман карда метавонам ва барои эҳтиёҷоти ман зарурат ба тағйир надорад, мисли дарсҳои тарбияи ҷисмонӣ дар мактаб, ки маҷбуранд қоидаҳояшро дигар кунанд. дар ин ҷо ҳар як маъюб метавонист бозӣ кунад. як мақоми собиқи вазорати ҳифзи иҷтимоии Эрон аз як фалокати ногузири башарӣ дар ин кишвар ҳушдор додааст. Ҳоди Мусаввӣ, мудири собиқи раёсати таҳқиқи некуаҳволии мардум дар вазорат, дар ин бора баъди он суҳбат кард, ки омори нав нишон додааст, ки 57% мардуми Эрон ба қадри кофӣ ғизо намехӯранд ва 2100 калорияи заруриро намегиранд. дар миёни ин мардум бештар аз 14 миллион нафари онҳо кӯдакон ва аксарият ҳам наврасони то 12 сола буданд. иқтисоди Эрон ба сабаби таҳримоти кишварҳои ғарбӣ ва мудирияти нодуруст ҳоли табоҳе дорад ва боришоти ками имсол ҳам сабаби камҳосилӣ ва тавлидоти камтари маҳсулоти ғизоӣ шудааст. бахши якрӯзи таърих тақдиматон мешавад, ки муҳимтарин таҳаввулоти таърихии 13 июлро фаро мегирад. 13 июли соли 1993 гурӯҳи муҷоҳидин ба дидбонгоҳи сарҳадии 12-уми нирӯҳои Русия мустақар дар марзи Тоҷикистон бо Афғонистон ҳамла карданд. дар пайи 11 соат даргириҳо аз ҳар ду тараф 50 нафар аз ҷумла 25 марзбони рус кушта шуданд. ба дунболи он Русия дар пайи музокираи пинҳону ошкор бо мухолифони тоҷик шуд. 13 июли соли 2007 матбуот аз муроҷиати дастаҷамъии 300 зиндонӣ, размандагони собиқи иттиҳоди нирӯҳои мухолифини тоҷик ва фронти халқии Тоҷикистон ба президент хабар дод. Размандагони собиқи зиндонӣ, ки аксаран аз 15 то 25 сол ба зиндон маҳкум шуданд, дар ин нома ба гуноҳҳои содиркардаи худ қоил шуда дархости афв намуданд. ин дархост дар маҷмӯъ беҷавоб мондааст. 13 июли соли 2004 нашрияти Шарқи озод ба чопи ҳафтаномаи Одаму олам посухи рад дод. Шарқи озод гуфтааст, ки чопи нашрия ба далели напардохтани ҳаққи нашр боздошта шудааст, вале ин ҳафтанома, ки то он замон 4 моҳ нашр мешуд, чопи матлаби танқидӣ дар бораи вазорати дифоъро сабаби аслии манъи нашри шумораҳояш номидааст. имрӯз 13 июл 1000 рубл ба 120 сомонӣ баробар шуд. бар асоси қурбитаин кардаи Бонки Миллии Тоҷикистон $100 амрикоӣ баробар ба 1092 сомонӣ ва 100 евро ба 1210 сомонӣ иваз мешавад. бинандаҳои азиз, ташаккур, ки моро тамошо кардед. рӯзи хубе дошта бошед. то фардо дар ҳамин вақт. худо нигаҳдоратон.